سيدنا السلام عليكم، نتمنى انكم تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في حلقه جديده من دراغون ايج اكويزيشن على وايت بيرز جيمنج شانل. كيف ما تشوفوا فاحنا البلاصه اللي خلينا فيها لوجو ديالنا في الحلقه اللي فاتت هي هذه. غادي نحاول ان شاء الله ندخلوا دابا الجناح ديال الخدم باش يلا نشوفوا اشنا هي المؤامرات اللي تتحبك في هذه المنطقه هذه. كيف قلنا غالبا غادي نتلاقاو مع ديفيناتوري لانه سمعنا باللي كاينين وباللي هذيك سميتو الكونسيير ديال الامبيراتريس قتلات واحد ديجا متسلل وسط من لاكور. اذا خصنا نوجدوا روسنا وغادي نحاولوا ندخلوا للكارتي دي سيرفيتور دابا. يلا ليتس جو. سا بوري فالوار لو كو دوي. اوكي الدراري، اذا فاحنا وصلنا لهذا الكارتي ديال il doit s'agir des elfes que les hommes de Briala cherchent. اوكي اذا كتشوفوا الكارتي ديال السيرفيتور نايضه فيه القتيل مزيان هنايا. اذا كتشوفوا انه عندي دي بوينت كومبيتونس خصني نخسرهم، وعندي كذلك خصني نعاود نقاد ليكيبمون ديال الجروب ديال كامل. لذلك فانا غادي نبوزي هنايا، غادي نمشي نقاد هادشي ونرجعوا ان شاء الله نكملوا لا ميسيون ديالتنا باش ما نضيعوش الوقت ديال الحلقه. دونك ليتس جو. اذا عدنا الدراري، انا عاود قاديت لهم كاع داكشي اللي خصنا نقادوه. اذا غادي نشوفوا دابا رابيدمون اشنو كاين عندنا. اوكي غادي نديروا مساله، مادام عندنا الوقت ليميتي فاحنا غادي ندخلوا بحال هكا ونديروا واحد لا سوفغارد باش الا مشى لينا الوقت ما نتصيدوش، لانه كيف ما تشوفوا دابا راكم عرفتوا المساله كيفاش. هذوك لي بوين ديال سميتو ديال لابروباسيون ديال لاكور غادي يبداو يمشيو، دونك فخصنا نكونوا رادين البال، خصنا نحاولوا نديو المهمه قبل ما يساليو هذوك لي بوين. اوكي ليتس جو. شنو كاين هنايا؟ اوكي الدراري كاين هنا واحد ستاتيو دوهال كي غندير حتى ناخذها. جو بونس واقيلا نطلع هنا ونشوف واش غادي يعطيوني ناخذها ولا لا. اوكي بليز عطيوني ناخذها بليز. شيت شحال سيره هادي، كيفاش ممكن ناخذو هادي؟ خصنا بيتيت نطلعو من شي قنش نجربو مرة وحدة ونمشيو. اوكي ديرو فحال هكدا. اوكي مخداماش، نجربو من لوطر كوتي. بوغيغوز ما يمكنش نطلعوا من هنا. جو بونس با من هنا بدا بوسيبل. فوالا اوكي الدري، عندي واحد الليفر تاون قد ناخذو. فوالا لو بالي ديفير. شيت غادي نطيح. اولي خدينا الدراري خدينا. اوكي ليتس جو، دابا عاد نمشيو نديرو التحقيقات ديالنا افيك بليزير. 36 اوكي ليتس جو. هنا ما كايناش شي ستاتيو دوال. ستاتيو دوال غادي يخرجوا لي عقلي اليوم. انا كاين شي حاجه هنا ستاتيو دوال اخرى. حنا نجي نفرنا عليها. نايس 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 الدراري نايس. انا غادي مزيان. المهم بزاف ديال القتله هنا كيف ما تشوفوا كلهم دي زلف، يعني لي زلف ديال بغيالا شي واحد اتاكاهم. دونك نحاولوا ننزلوا نشوفوا شنو كاين. Ce n'était pas un serviteur. Que faisait-il ici? Vous ne trouvez pas que ce type jure avec le décor? Ce poignard porte les armoiries des Chalons. L'écu de Gaspard. Je crois qu'il est grand temps d'aller voir le duc. Des agents Venatori. Ah, qui? Ce doit être la chef des Venatori. Le hâte là. توحشنا العصا. هاي الدراري لا سبيسياليتي ديالتي تتشوفوها دابا. كتشوفوني انني فاش نعطاكي شي واحد تنتوشيه فهو تيولي
Les Venatori Titi Jimmed ou Titi Frieza. Ils sont organisés. Ok. اذا الوجهه ديالتنا ما كايناش هنا لتحت كاينه الفوق واخا حتى كيبان لينا العلامه هنايا خصنا نلقاو شي طريقه باش ندخلو دونك حنا هبطنا من لهيه نحاولوا نشوفوا من غنقدو ندخلو هنايا الفيدي tu dois rentrer avant que mon absence ne se fasse sentir ام عندنا كي نديرو لك اكي كيبانو ليكم لي فيناتوري لهيه غادي نحاولو بعدا نفيري فيه هنا وبعد نتحركو نحاولو نطلعو رابيدمون ونشوفو شنو كاين ونهبطو اكي شنو كاين هنايا اوكي لقينا ان كابريس كاين شي حاجه عاوتاني هنا يا الدراري فوالا ان ستاتيه الدهال فوالا الدراري نايس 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 انو دي طوغ دي سمو معدي مندير بيه مقدوش نفتحو هادي دونك مبقى والو هنايا نهبطو نهبطو نشوف حالتنا شو نهبطو لهذوك لي فيناتوري دابا افيك بليزير يلا ليتس جو غنجربو فيه عاوتاني الكاباسيتي ديال سبيسياليزاسيون ديالتنا فوالا هي يلا جي نتا فوالا دابا كيولي في امكانك انك دير الدراري الكومبو راسك غادي تتفريزيه وتوقفيه ودير ليه الكومبو راسك دير ليه دوبل كانين ولا دير ليه واتيفر يوونش اعطيه الرضا اجي نتا اجي توحشنا توحشنا الكومبات يا الله توحشنا الكومبات اكي عدي هنا يا اجي نجا اكي جود شنو عندنا هنا شنو عندنا هنا يا ما يمكنش انا نضيع نمشي نضيع ال سميتو نضيع لي ستاتيوات اكي شحال وصلنا 32 في لابروفاسيون مازال عندنا شويه مازال عندنا متسع اكي اذا دخلا من هنا جو بونس لهذيك البلاصه اللي خصنا نمشيو نقلبو فيها اكي ديكوفيرت غران ابارتمون اذا هنا كاينين بوتيتر ديفيناتوري بوتيتر اكي ارمور انترميديير 1830 سا سير ا ريان براتيكمون سا سير ا ريان هيدا السيدوريان خلينا ندوزو غادي يولي فيا فيس الدراري تاع انني نمشي نقلب الفوق نبقى نطل الفوق اكي الرافي طيومو حنا اصلا ما خسرناش بزاف اكي دا شفنا ادرواتي اغوش دابا ممكن ندوزو هنا الخير والبركه اجيو نتوما اجي هو الكومبو الدراري كدير الكومبو الراسك فوالا نايس اوكي جود نفويو هاد اللعيبه رابيدمون جو بونس انا بوتيتر في النهايه ديال هاد اوكي كاين شي لعيبه هنا فوالا دي كابريس عاوتاني تروفي في الهوتيسيم شنو كاين هنا ولو سنتور كوراتيف ريزيستانس ليليكتريسيتي عندما نديرو بعد عندنا منه بزاف تو سامبلومون كاينش لعيبه نقراو هنايا اوكي شنو اخر كاين هذيك كاين هذه ما عندنا ما نديرو بها اوكي هادشي شويه كون ميم تيتلف قوت سميتو قوت البيبان دخل خرج اوكي داغي خرجنا للشرطه مي حنا خصنا نشوفو هنايا اونتولوجي دو تياتر اورليزيان
Agis, Jouma, agis. Chut, chut, yalla. Chut, yalla, capacité. J'ai le habité. Voilà. Voilà, voilà. Nice. كاين شي لعيبه في الاتجاه شنو هي اوكي شي لعيبه نقراوها جي شافيس مير دورلايس شي جافيس اوكي شنو اخر كاين ممكن ناخذوه قال الدراري كنت نلفكم بقوه الدوران باش نبقى نتحرك بزاف باش يلا نروشيرشي رابيدمون اوكي 562 سا سيغا ريان والو والو اوكي بقى لينا كاين هذاك الباب اللي تيخرج برا مي ما فايدناش حنا في هذه اللحظه هذه باسكو حنا خصنا نطلعوا الفوق وبوتيتر لان هذاك السهم متجه الفوق دونك جو بونس خصنا نمشيو نطلعوا الفوق هنا لتحت ما عندنا ما نديرو شحال بقات لينا بقات لينا 25 دقيقه في الحلقه وبقات لينا 29 بوين دابروباسيون دونك مازالين في المارج في السيف مارج كيف ما نقولوا في النطاق الامن بوتيتر كاين واحد ثلاثه هنايا قاعد صافي يلا ان شاء الله وفيدك شو تبغى شو تقتلوه دابا فوالا يلا صافي هابي دابا اوكي كاينه هاد النزله هادي وقال لها طلعنا منها نشوفوا شنو كاين هنايا كاين هاد لا شومبر شنو كاين فيها ابارامون ماشي باين ما كاين والو اش كندير انايا قاعد ناضج يا الدراري ناضج بعد لقيتات ما كتعرفش شكون اللي مدير الكاباسيتي وشكون اللي ما مديرهاش اوكي شنو كاين هنا كاين شي سينيماتيك غادا تطلع Tiens, vous ici. Vous ne dansez pas, inquisitrice ? Mais que vont dire les nobles ? Ambassadrice, comment on se retrouve ? Votre réputation d'efficacité est bien méritée. Vous avez fait un carnage ? Ça va prendre des semaines pour nettoyer le marbre de tout ce sang. Je suis venue sauver ou venger mes frères disparus. Mais vous m'avez devancé. Donc, l'émissaire du conseil des messagers dans le jardin, ce n'est pas vous, n'est-ce pas ? Là, je pense que c'est Gaspard. Il était mort quand je suis arrivée. C'est ce que je pensais. Vous êtes peut-être arrivé avec le grand-duc, mais vous n'avez pas l'air de faire ses basses besognes. Je savais qu'il faisait entrer des berruyers en douce. Mais tuer un émissaire du conseil, introduire des assassins Tevintid dans le palais, ce sont des actes désespérés. Gaspard doit prévoir un coup pour ce soir. Je vais l'arrêter. Anna Leradin, qu'il essaie, je l'arrêterai. Je vous souhaite du courage, ou mieux encore, du succès. Je vous ai mal jugée, inquisitrice. Vous pourriez bien être une alliée de poids. Qu'est-ce que vous feriez avec une armée d'elfes espions à votre service ? اوكي اذا ممكن اننا نجندوها بوركوا با je vais réfléchir à une alliance
On peut s'entraider, Inquisitrice. On est toutes les deux des étrangères, après tout. Je sais dans quelle direction souffle le vent. Je suis prête à parier que vous ferez partie des négociations de paix d'ici demain. Et si vous penchiez légèrement de notre côté, ça pourrait nous servir à toutes les deux. Ce n'est qu'une idée. C'est normal qu'il n'y ait pas une personne à cette soirée qui n'a pas essayé de nous soudoyer. Tous ces coups bas et ces manigances. Je me sens comme à la maison. دوريان فرحان حيت عندهم هادشي جاري به العمل في تيفينتيد. ما كاين غير خشني نقتلك. اوكي داغغ 37 سا سيغ اريان صراحه ديال الكتبان زوينه ولكن ما خداماش. اوكي ستاتويات السعاده. اوكي هاد السيكتور واش دخلنا منه ولا لا شفناه ولا لا. اوكي اذا الابارامون قدو نزلو من هنايا. فوالا جاردان. اوكي اجي اجي هذا هو الفقيه ديال لي فيناطوري الدراري. شفتني تعديت عليها الدراري. الرضا والحلوى مشى المقرضه فهي مقرضه ليه. يلا اوكي ذاتس جود. نمشيو نتحركو حنا لفين كاينا الميسيون. كاين شي لعيبه هنا بعدا جو بونس فيها الفلوس. فوالا 154 صافي بليزير دائما انك تلقى الفلوس. هذا هو الباب اللي كان بان لينا الدراري فويين. شوفوا شنو عنده. عنده لام دو كابيتان ايكيمور. ما لايقه حتى لعبه هذه. اوكي 26 بليز شي ستاتويات دو هال. الا كنتو كتلاحظوا مزيان راه كاينين 10 ديال ستاتويات دو هال مازال ما شفناهمش كاملين. عندنا واقيلا 5 حتى لحد الساعه. تحطهم لك في هذوك الكوانات اللي انت ما غاديش تمشي ليهم بطبيعه الحال. ما غاديش تقلب فيهم وما تعتمدوا بزاف على هذه المساله تاع انك انت ما غاديش تتغامر بالوقت وبهذاك لابروباسيون ديال لاكور باش يلاه باش يلاه تكمل الميسيون ديالك بشكل مقاد. مي با حنايا انا مستعد نغامر لانني سوفغاردي تو سامبلومون. دونك ليتس جو غنمشيو مباشره دابا فين عندنا خصنا نمشيو. خصنا نرجعو بوتيتر لسميتو نرجعو تو سامبلومون لو هول. شوفو هنا الفيدي. اوكي غير ان الفيدي ما كاينش شي حاجه اخرى. شي ستاتويات تاع ما كايناش الفيدي. اوكي جود حنا غادي نرجعو. اذا عاوتاني تيضربوا عليا في النواقص. اوكي كاين شي لعيبه هنا رابيدمون. دو يا فوار كلكو شوز ايسي. فوالا سكري اخر 10 ديال لي سكري الدراري. نمشيو نطلعوا رابيدمون باش ما يطيحوش لي عاوتاني لي بوين ديال لابروباسيون. نمشيو نطلعوا ل انتريسون. اوكي هذه ما كانتش الدراري. Vous avez vu la domestique aux oreilles pointues dans la cuisine? La rouquine? Si ça continue, je vais commencer à croire que j'y étais. Il faut que je m'en trouve une comme ça. Bienvenue au club. اوكي وزيدونا شي سكري لا شي واحد عجباتو شي دوميستيك عجباتو شي خدامه. Inquisitrice Lavellan, nous nous sommes à peine croisés tout à l'heure. Je suis la grande duchesse Floriane de Chalon. Bienvenue à ma fête. اوكي هذه هي الدراري اللي ما مرتاحش ليها. كما سمعتوا عمها فهو قال لنا باللي راه مسلمات عليه هذه الليله ماشي طبيعيه ماشي هي نفسها اللي تعرفها. كو بوي فير بور فو لو مومون اي بيان شوازي. نديروا معاه شويه ديال الدبلوماسيه
Ça ne me surprend guère que vous vouliez me voir maintenant. Sachez qu'ici, à Orlaïs, rien n'arrive par hasard, Inquisitrice. Je crois que nous nous préoccupons toutes les deux des actions d'une certaine personne. Vous m'accorderiez cette valse ? Les espions ne nous entendront pas sur la piste de danse. اوكي هي مساله اللي ماشي عشيه ديا مي جو سي با نديروها نحابيوها نشوفوا واش غادي يطرا كي نو زونطوند très bien m'accordez-vous cette danse madame avec plaisir اوكي ربحنا 10 نقاط اني نشطحوا معاه ماشي مشكل les dalassiens se sont découverts un intérêt soudain pour la politique que savez-vous de notre guerre civile ok j'ai été renseigné Mes conseillers me tiennent informé. Il serait souhaitable que les dignitaires de l'Inquisition maîtrisent parfaitement les questions politiques. Organiser les négociations de ce soir a demandé beaucoup d'efforts. Pourtant, quelqu'un va commettre la pire des trahisons. La sécurité de l'Empire est en jeu. Aucune de nous ne veut sa chute. اكي خاصنا نحاولوا نحافظوا على سميتو نحافظوا على ديك لابروباسيون د لاكور جو سي با شنو غادي نختاروا دابا يو سوي داكور افيك فو اون ايت فو سور سي لا ريزون دو ما فينو وي جو سوي داكور افيك فو alors vous m'enlevez un terrible fardeau inquisitrice Le monde est plein de doutes et d'incertitudes. La peur a plus de sujets qu'aucun empire. Vous êtes ici sur invitation de mon frère Gaspard, et vous avez exploré tout le palais. Vous suscitez la curiosité de beaucoup, inquisitrices, et les inquiétudes d'autres. Suis-je l'objet de votre curiosité ou de votre inquiétude, madame ? Un peu des deux, à vrai dire. Cette soirée est très importante, Inquisitrice. Je me demande quel rôle vous y jouerez. Savez-vous distinguer l'ami de l'ennemi ? Savez-vous qui est digne de confiance ? Ok. رجعوا لها la question parce que ما خصنيش نحاول نلوح les cartes ديالي في الطابله. Excellente question. J'aimerais vous la retourner, madame. اوكي ربحنا واحد خمسة نقاطات اخرين Au palais d'hiver, tout le monde est seul. Vous n'aurez certainement pas manqué de remarquer que des intrigues dangereuses se jouent ce soir. OK, comme toujours. J'ai remarqué quelques signes en effet. Iwa. Vous devez faire vite. La trahison est proche. Arrêtez Gaspard avant qu'il ne frappe. Dans le jardin de l'aile royale, vous pourrez trouver le capitaine des mercenaires de mon frère. Il connaît tous ses secrets. Je suis sûre que vous saurez le faire parler. Nous verrons bien ce que la nuit nous réserve, non ? Ok, drôle, dobrna la nqaytach. La cour va parler de vous pendant des mois. Nous devrions vous faire danser plus souvent. D'accord, mais sans encore épuise, pas avec elle. J'ai appris des choses. La duchesse avait des choses intéressantes à dire. Je n'en doute pas. Vous avez dansé avec la duchesse Floriane ? Qu'est-ce qu'il s'est passé dans les quartiers des serviteurs, surtout ? On m'a parlé d'une bagarre. J'espère que vous avez de bonnes nouvelles. Les pourparlers de paix semblent s'enliser. J'ai trouvé Divinatori. Morrigan m'a aidé à entrer dans les quartiers des serviteurs où il y avait un groupe de Venatori et la dague de Gaspard. Cet homme ferait vraiment n'importe quoi pour devenir empereur. Alors, l'attaque contre l'impératrice aura bien lieu ce soir. Inutile de prévenir Sélène. Elle a besoin que ces négociations aboutissent. En fuyant, elle admettrait sa défaite. Alors on devrait peut-être la laisser mourir. Vous avez une idée, Léliana ? Corypheus veut semer le chaos. Même si Sélène survit, rien ne garantit qu'on y échappe. Pour pouvoir déjouer ses plans,
L'Empire Orlésien doit rester fort. Il faut que quelqu'un sorte vainqueur de cette soirée. Et pas nécessairement Selene. Elle a raison. Vous vous rendez compte de ce que vous suggérez, Leliana ? Parfois, le meilleur chemin n'est pas le plus facile. Ok. Vous me demandez de choisir ce qui est le mieux pour Orlaïs. Ça dépasse les frontières orlésiennes. Celui ou celle qui occupera le trône impérial affectera tout Edas. Si vous voulez arrêter Corypheus, vous devez prendre une décision. Vous devez soutenir quelqu'un ou risquer de tout perdre. Alors nous devrions soutenir Selene. C'est elle l'impératrice légitime après tout. Pourquoi s'y opposer ? Parce que c'est elle qui est responsable de l'état actuel de l'Empire. Je vote pour Gaspard, à supposer que la Duchesse se trompe sur son compte. Je recommanderais Briala. Elle pourrait rétablir la paix, non seulement à Orlaïs, mais aussi parmi les elfes. Mais c'est à vous que revient cette décision, Inquisitrice. Pas à nous. Ok, كنظن انه مازال خصنا سميتو مازال خصنا شويه ديال لي ديطاي سيرتو اننا مازال ما مشيناش لهاد لو سيكتور جديد اللي قالت لنا هاد فلوريان اننا نمشيو ليه ونشوفو هذاك لو كوموندون ديال لي مرسونير اللي جيبو غاسبار باش يرتكب هاد الجريمه دونك جي بيزوين دو ديطاي je ne peux pas choisir pas encore il le faut même l'inaction est une décision inquisitrice Vous pourriez aller parler à Selene dans la salle de bal, mais elle ne fera rien. Pas sans preuve. Si Gaspard est coupable, il le niera. S'il est innocent, il ne sait rien. Nous devons découvrir la vérité. Que vous a dit la Duchesse Floriane ? Que le capitaine des mercenaires de Gaspard est dans l'aile royale et qu'il est au courant du complot d'assassinat. Ça pourrait être un piège. Ou une piste. Quoi qu'il en soit, vous devriez vous y rendre et chercher des indices dans les quartiers privés. Alors trouvez-moi un moyen d'y accéder. En attendant, que vos soldats se tiennent prêts. À vos ordres. Tâchez d'être prudente, inquisitrice. Ok, good. انا الصراحة ما كذبش عليكم فرحان بهذيك ال 45 بوان ديال لابروباسيون ديال لاكور ادبرنا عليها جوبونس انه كون درنا شي غلط في هذوك الحوارات مع هذيك خيتي ديك فلوريان ما كناش غادي نخرجوا سالمين اوكي كاين شي حاجه قريبه هنايا بانت ليا فوالا اون كابريس هاد لي كابريس جو سي با مع من يقدو ينفعونا اوكي لامبيراتريس ما قدوش نهضروا معاها حتى لحد الساعه هنا ما كاين والو بطبيعه الحال شفنا هاد القنت هذا اوكي شحال بقى في الوقت بقى تقريبا شي 4 دقائق فقط دونك اش غنقول لكم جو بونس انني ما نغامرش ونمشي نخرج من لو سيكتور غادي نسوف غارديو هنايا الدراري هادشي اللي غادي نديرو غادي نسوف غارديو هنايا في الهول باش ما يضيعوش لينا لي بوين ديال لابروفاسيون وفي الحلقه الماجيه غادي نبداو ان شاء الله من هنايا نمشيو نطلعوا لهذيك لابارتي ديال سميتو ديال لو بالي اللي غادي نلقاو فيها سميتو اللي غادي نلقاو فيها هذيك خينا اللي كيف قلنا هو لو ميرسونير اللي جيبو غاسبار باش يلاه يرتكب هذه الجريمه هذه دونك فاحنا غادي نحاولوا اننا نصوف غارديو في هذا لو سيكتور هنايا مي افون تو نشوفوا الا كاين شي بوتيتر شي ديسكوسيون لينك دون نسيتو عليها اوكي انتريسون Je n'aurais jamais cru ça. Ok, معلومات جداد. Ok, allez le royal. Donc, هنا فين غادي نبداو هاد لا ميسيون هادي, mais je vais pas l'activer d'abord. غادي ندير واحد المساله غادي نحاول rapidement نمشي هادي je pense ماكش تعطي والو كنا فايتين جربناها نعاودو نجربوها على الله. C'est bon à savoir. اوكي هاد المره عطات اذا فماشي دائما هذيك البلاصه ما غاداش تعطيك المعلومات بارفوا غادا تعطيك معلومات اوكي اذا هادشي تيحتنا على اننا نمشيو نعاودو نشوفو دوك لي سيكتور اللي كنا لقينا فيهم بحال هكا دي زون اللي ممكن انا نتنصتو فيهم وما عطاوناش في المره الاولى دونك غادي نحاولو في المره الثانيه نشوفو سي بوسيبل
Ok, quelque fouille la salle secrète. Intéressant. Ok. N'entrons pas là-dedans. C'est vrai ce que l'on dit. Vous êtes l'inquisitrice. Nous avons entendu parler de vos exploits. Je parie que vous n'avez pas entendu les meilleurs. Je vous l'avais dit, Philippe. Personne n'a jamais survécu à un archidémon. C'est une vraie source d'inspiration. Ok, كاين هنا عندنا خيار سبيسيال قال لك جوي ان تور او غارد بور كيل بارت. اذا فاش بونس هذه هي البلاصه لا سال دي تروفي اللي فيها كاينين شي حوايج اللي متعلقين بكاسبار ممكن ناخذهم. هذا هو الميساج اللي طلع لينا دابا فاش دخلنا لا سال. سيتي انتريسون اننا نرجعوا نقلبوا على شي حوايج اللي فاتونا وما شفناهمش. فدو فغي بارلي اكولين سي فو فولي لو كوماندون كولين pourrait vous donner tous les détails de ce combat. Il est dans la salle de bal. Vraiment? Mais je ne peux pas quitter mon poste. Ça ne prendra qu'une petite minute. Philippe, la fin du monde est proche. C'est notre dernière chance d'entendre cette histoire. Vous avez raison. Merci, inquisitrice. Allons-y. Il y a une drérie. 55 pour l'approbation de la cour. Zaz. Ok. Voilà. Qu'est-ce qu'il y a de l'air? Voilà, 13 secrets à 30. Nice. قلبو مازال اون كابريس 7 على 15. اوكي بقى والو هنايا بعد ندخلو. اوكي ستاتيو دو هال نايس سال الوقت ديال الحلقه. prendre les ordres rendez-vous dans l'aile ouest du palais lorsque je vous enverrai 3 verres de cognac il ne faut rendre aucun risque Gaspard. إذن كان موصيهم باش ما يتحركوش تيصيفط لهم 3 ديال الكيسان ديال الكونياك ما حنا درناهم قولبناهم. نشوفوا هاد الباب هذا شنو كاين من موراه ونخرجوا صافي هنا غنساليو الحلقه نخرجوا غير من هنا باش ما يبداش يضيع علينا عاوتاني لابروباسيون د لاكور. نفعتنا هاد 10 ديال لي بوين اللي خدينا. اوكي فلوس شنو هنا 7 ريزيستانس الكتريك ناخذوها لا عامر اه شيت 7 دو توت فاصون سي با كيلكو شوز اللي مزيانه بزاف. اوكي خدينا المهم ونخرجوا من هنا. اوكي جود صافي ونساليو الحلقه ديالتنا هنا. سو نتمنى ان الحلقه عجبتكم. حاولنا ان نخدموا شويه بذكاء على سميتو على لي كونفرساسيون ديالتنا سيرتو كونفرساسيون ديال فلوريان فحنا استطعنا نخرجوا منها الماكسيموم ديال لي بوين. دبرنا فيها تقريبا على واحد 15 بوين وصلنا ل 45 ومن بعد في هاد لي زومباسادور ديال غاسبار اللي قاولبناهم وصيفطناهم عند كولين باش خلاونا ندخلوا نقلبوا البيرو ديال غاسبار وناخذوا منه هاد لي سيكري فحنا ربحنا 10 ديال لي بوين استهلكنا منهم فقط جوج ديال لي بوين جو بونس. دونك بقات لنا 53 بوين ديال لابروباسيون اللي ممكن نستعملوها في الميسيون اللي جايه. لان فاش كتكون عندك لي بوين دابروباسيون كثار فانت فاش غتمشي لهاد لو سيكتور جديد فغتاخذ راحتك انك تقلب تشوف لي ستاتيوات دوال كاملين اللي كاينين باش تفتح بهم شي بيبان. لانه الا مازال تتذكروا فمازال كاين واحد الباب اللي ممكن نفتحوه في هذيك الجرده اللي كاينه برا اللي خاصو 3 ديال ستاتيوات دوال. يعني ممكن في الحلقه الجايه نمشي نفتحوه ونمشي نقلب شنو كاين تماك. سو هادشي اللي كاين الحلقه الماجيه جو بونس غادي يكون فيها دي كومبا ان شاء الله غتكون هي شبعانه اكشن لانه غندخلوا لهذاك الليل رويال او للجناح الملكي اللي كاين فيه هذاك لو ميرسونير او الكابيتان ميرسونير ديال غاسبار. غادي نحاولوا نمشيو تماك ونحاولوا نشدوه بوتيتر غادي يكون مع الرجال ديالو او بوتيتر عاوتاني نتلاقاو مع لي فيناتوري جو سي با. مي ان شاء الله نشوفوا هادشي كامل في الحلقه الجايه. نتمنى ان هذه الحلقه عجبتكم وبقى لي الا نقول لكم تهلاو في راسكم ونتلاقاو ان شاء الله في الحلقه الماجيه. السلام عليكم.